ابا ڇا ٿيو آ ڪنوار کي بخار نڪتو اٿس ڇا؟ ها امان ڪلهه رات مون ڏاڍو بخار اٿس. بخار اٿس؟ ها پوء هاڻي ڪم ڪار ته نه ڪندي چئبو. ڪم ڪار نه ڪندي. ها ٺيڪ آ پوء تون هاڻي دڪان تي وڃي وڃي برف کپاء ته پوء ڪم چوان ٿي هن نڀاڳي کي مينهن وسيو آ مٿئون ڪوٺي جي به صفائي ڪري پاڻي بيهجي ويو آ ڪچيون جايون صحيح آ؟ ها امان مان نڪران ٿي. ها ٺيڪ آ ابا الله جي آسري. اي هي اي هي لوليون ڏئي سمهاريومانس پينگهي ۾. چوندا آهن چنڊو ٻار پينگهي ۾ پڌرو. سمهاريائونس سڌو. گهور ڏيو گهور ڏيو گهور ڏيو منهنجي شاديء جو راهه گهور ڏيو. ها. ميندي ميندي پيرن ۾ ميندي هڻو صحيح سان. دول واري کي چئو زور سان دول وڄائي. ڇا ٿو جا بولي دول واري کي چئو دول واري کي چئو. جيء جيء اوهيا اوهيا منهنجي ڪنوار تي سامهون نظر ٿي اچي اوهيا تي ڪنوار منهنجي سامهون نظر ٿي اچي جيء ڪيان پنهنجي ڪنوار کي. چنڊو ٻارو پينگهي ۾ پڌرو اونڌو ٿي سمهيو آ. نڀاڳ ڪير آ؟ ڪير آ؟ ماڻهي آ ماڻهي. شادي جو هئي امان. ڪنهن جي شادي؟ ٿي وئي نه ڀاڻي جي شادي گذري وئي نه وهانء ختم ٿي ويو. روز وهانء هوندو ڇا؟ اڙي امان هاڻي وٺيو پيو آهين ته مون کي ڪنوار ڏي ڇو ڌڪ هڻي اٿاري؟ اڙي خواب پيو ڏسين ڪنوار ڏي وتيون پيا وڃنس تئو پيا ملنس شادي تنهنجي مان ڪرائيندس ٻيو ڪير ڪرائيندي پي ويٺس يا جيرو. خواب ۾ به ته شادي ڪرڻ ڪونه ٿي ڇڏي امان. اتي به پادر هڻي اٿاري ٿي ڇڏي ته ٿولو ڪنوار تائين وڃان ٿا. او نڀاڳا مينهن وسيو آ سڄي ڇت تي پاڻي بيٺو آ ڇت جهري آئي آ مٿي وڃ چڙهه پاڻي به ڪڍ ۽ هيٺئون جي به صفائي ڪر پوء ڇوڪريء کي بخار نڪتو آ ڪنوارڙيء کي ٻه ٽي مانيون به پچاء ۽ چانهه ڍڪ به ڪر ته پوء مان هن کي دوا کارايان. هاڻي ٻه ڏينهن ٿي ويا اٿس نخرا شروع ٿي ويا اٿس هاڻي بخار به نڪري ويس. ابا ننڍڙي آ ڪهڙي عمر اٿس وڏي ڀاء ساري ڇا ٿو ڪرين. ڀاڄائي ٿي ننڍڙي ڀاڄائي. پوء ننڍڙي ڀاڄائي پوء لاچار آهي ڇا ننڍڙي ڀاء کي پرڻائڻ جي؟ اسان کي ته ننڊ ۾ به ڪونه پيو ڇڏي شادي ڪرڻ. توکي ڪو ڏي ئي ڪونه ٿو نه مان ڇا ڪيان. ماما خواب ۾ ڏٺم الله جو قسم آهي ايڏي سهڻي ڪنور چمڪي پئي يقين ڪري هڪڙي اک ته هتي هيس. ها هتي هيس ٻي نڪتل هيس. هڪڙي هتي هيس باقي ٻي نڪتل هيس. بي حيا خواب ڏسيس ڪري. وري دهل وارو دهل وڄايو گهور پئي کي. ڪير پيو توکي گهور ڪري؟ منهنجي سنگت آهي، آهي، منهنجا دوست آهن، پئسن کي ائين پاڻي وانگر اڇلائيندا، ڇا ٿيو اٿئي، تون شادي ڪرائي ته ڏس. خواب ۾، خواب ۾، ها، توکي به هن مڱڻهار نڀاڳي وانگر چئي ته گهور مهل، نڀاڳا اٿ ڪم ڪر وڃي. ۽ هو لانگ تير ڪاڏي ويو؟ ويو ڪم تي، دڪان تي ويو، وڃي برفڙي هلائيندو، اڳي جهڙ مينهن لڳو پيو آهي، خدا جي ڪري ماڻهو برف وٺن. نڀاڳو، ٽڪر ته کائين ٿو نه اهو ٿو کارائي، ٻيو ڪير پڻي ملڪيت ڇڏي ويو ڇا هتي؟ توکي ته مان پٽيان پيو ته منهنجي شادي ڪراء ته مان ڌڪ چنبا هڻي مائي کي چوان ته گهر جا ڪم ڪار ڪري تنهنجو هٿ جيڪو ٿو ونڊائي نه باقي تون هرڀرو. او نڀاڳا، مايون وٺبيون آهن ڌڪ چنبي لاء ڇا؟ ڌڪ به چڱي پئي لاء مايون وٺبيون آهن. عزت ڏبي آهي انهن کي. ها، چاڪ ناهي ڇوڪرڙي ويچاري، اٿ چوانء ٿي کڻ ٻوهارو، پاڻي ڪڍ. چاڪ ناهي ته وڃي پوري اچوس نه، مان ڇو ٻوهارو، هتي گهر ۾ مايون ڪم ڪنديون يا مان ڪندس مان؟ قهر ڪو پوئي نڀاڳا، پوري اچوس وڃي. مان جو وات خراب نه ڪر چوانء ٿي، هڻنديمانء پادر ڪنديمانء بيست، ٽي ڏينهن ويهانء کي گذريا آهن، نڀاڳ هن جو شروع ٿي ويو. تنهنجو ڏوهه نه آهي نه، ڏينهن رات جو هو چمچاگري ڪندو ٿو وتي، چمچو جيڪو اٿئي اهو چوري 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 مان جي خلاف ڀريو، اصل ۾ مون کي مان ته توهان جو پٽ به نه آهيان نه، مان کي صبح شام جيڪو تئو مليو ٿا ننڊ به ڪونه ٿا ڪرڻ ڏيو، ننڊ ۾ شادي به نٿا ڪرڻ ڏيو. اڙي هي منهن ۾ ٿي ماء کي لفظ ٿو ڳالهائي ته مان تنهنجو پٽ نه آهيان، ڪنهن جو پٽ آهين باقي بي حياء. هڪ سڄي رات هن مٿي ۾ سور ويندو آهي، ڪان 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 هيئن هڻانس ته خود ڪوهون ڏيس ته ڪوهانس کاوانس. وات ته صبح سان ئي گودو ڪئي ٿو اچي، امان انڊو کائيندم، انڊو کائيندم، اها انڊا ڏيندي آ، اها، تون نه ڏيندو آن، جيڪو کائيندو آن انڊو. هفتي ۾ هڪڙو انڊو ڏيئي وري هفتو سڄو اسان جون ننڊون ڦٽائي پئي ٿي. ڏيس ته ڪوئي کائونس ٿا جان. ڪاڏي جھڙيء ڦڙيء ۾ مينهن ۾ ڪڪڙ کي مٿي ويهاريان، هيٺ ويٺي آ ويچاري ڇانو ۾، ڇو؟ تڏهن ته چوائين ٿو، بارشن جي موسم ۾ هر ڪو چڱو کاڌو کائيندو آ، ڇڏ ته کائونس ٿا ڪوئي جان ڇڏائي. ڪڪڙ جهڙو منهن ٿي، مهانڊو ڪڪڙ جهڙو ٿي، کاڌئي نه ويهانء ۾، کاڌئي نه شاديء ۾ ڪڪڙ کاڌئي نه اڃا ڇا؟ پاڏو ڪيوسين، ڪڪڙيون ڪيوسين، اڃا ڇا نه ڪيوسين؟ خدا جو خوف ڪر پاڏو، ڇولن ۾ ڀت گرا کارائي، ڳوٺ وارا به وڙهي پيا پاڻ ۾، وري پاڏو. پاڏو ڪرڻ جهڙي آهين امان. اهو پيء جو لنگهڻ ياد ٿي، پيء جو لنگهڻ ياد ٿي، ڀاء جي خوشيء ۾ خوش ناهي. وڃ چوانء ٿي، ڪم ڪار ڪري وڃي ڀاء کي چانهه جو ڪوپ پي دڪان. اسان جون عمرون ختم ٿيون اڃا ڀاء جي خوشي هو هو ڏيڏر ڏيڏر جيڏي عمر اٿس ان جي شادي ڪرائي ويهي رهي. پوء ڪمائي ٿو نه. وڃي چانهه جو ڪوپ به ڏئي چيس، ٻه پاپا به ڏئي چيس، اٿ، اٿ چانهه. ڪنهن کي ڏئي چان؟ زارون حيدر کي، وڃ نڀاڳا، ڀاء کي سڙي. نواب جو پٽ آهي، مان وڃي ڏئي چانس، ننڍڙي کي وري وڏو ڀاء ڏئي چيس. واهه جو تون به سيکارين ٿي انهن کي مان. واهه جو انهن کي لڇڻ سيکارين ٿي ته سڀاڻي وڏي ڀاء کي ئي پاتر هڻين نه. ٻڌندي هوندي ڇوڪري اندر چوندي، ڪيڏو ترڙ نڀاڳو اٿن، ڪيڏو ترڙ نڀاڳو اٿن، ڇا پنهنجي ڪئي ٿي. الله ڪري مائٽن کي فون ڪري ٻڌائي ته مون کي وٺي وڃوس. ها. زارون به مون وانگر ڇڙو ٿي وڃي ته خبر پئي لوسي کي. وڏو ڪو نڀاڳو آن، وڏ نڀاڳو، ڀاء کي رڳو پٽيندو چوان. ڌڪ نه هڻ مان. ڌڪ نه هڻ. چوان ٿي اٿو، اٿ ته مان مينهن کي گاهه ڏئي اچان. ڪتي واري حالت ڪيو پئي ٿا. مينهن کي گاهه وجهه، ٻڪرين کي گاهه وجهه، ڪڪڙن کي تئو مل، ٻيو ڪجهه ڪم ئي ڪونهي باقي شادي لاء ساري بس تون اڃا ننڍڙو آن. الله کي داد آ منهنجو الله کي الله ڪندو ايڏي بارش پوندي هي گهر ڪري پوندو اڪيلو رڳو ٽيٽ هڻي ٻاهر ويٺا هونداسين پوء خبر پوندس.